مرحبا. دونك باش نعمل لكم فيديو نفسر لكم كيفاش ندخلوا لي بوينتور على الكارت نتاع الباج انوير او ال ام. ان شاء الله تكون فيديو واضحه وتكون معناتها سوفيزونت بور بيان ميتريزي لي شوز. دونك نحكيو على الباج هذه كيما حكينا. دونك اون فا اسيي دانسيري معناتها لي زو ال ام نتاعنا الكل دون اون كارت بارتاجي سور لو سيت، واللي باش تكون accessible pour tout le monde واللي باش تكون facile à éditer et à modifier. باهي دونك باش نوريكم بشويه بشويه. دونك انا ديجا بارتاجيت معاكم حاجتين. فيشي هذا دونك فوالا، فيشي هذايا دونك فيش او ال ام، فيشي دونك درايف فيه تو لي او ال ام تاع السنه. باش تلقاو كولون فيها نون دو لو ال ام، الزون نتاعها، ليتا نتاع التريتمون نتاعها من عندنا احنا في الانسيرسيون في الانوير. ou deux donc colonnes واحدة فيها الفوتو du groupe bureau ou photo du groupe complet des membres de l'OLM. باهي بارتاجيت معكم زاده كيف كيف une carte جوجل ماب éditable. En principe lien باش يعطيكم en principe lien باش يعطيكم donc résultat هذايا carte partagée avec vous. باش تلقاو une carte توني اسمها OLM en Tunisie. On peut changer bien sûr le titre après. Mais c'est ça la carte اللي باش نخدموا عليها. دونك احنا مع بعضنا تو باش نوريكم كيفاش جو في انسيري ان بوينteur pour une OLM و je pense que c'est facile à faire. باش نوريكم donc étape par étape. Vous cliquez sur la carte. Voilà. باش تلقاو هوني la carte en mode édition. نجموا تو من هوني نبدلوا في la carte plusieurs options. On peut ajouter beaucoup de choses. هوني جست باش نفسر الصوره كيفاش. دونك فما هوني سكون ابل لي كالك. انا اخترت انه لي كالك يكونوا باغ زون ا زون هذيك شي زون او. واللي هو ريزولتا باش نوريه لكم هوني اللي هو دو سيت فاسون لا. دونك احنا من هوني اون بو كوشي اي ديكوشي tous les pointeurs اللي ils sont relatifs à cette zone là. Donc هذوما اللي تشوف فيهم ce sont des quelques tests ماهمش صحاح bien sûr. Je suis en train de tester. Donc on va voir ensemble comment insérer de vrais pointeurs واللي احنا باش نتابعوا بهم. دونك ce code couleur là باش نحاولوا كل او ال ام تبع زون، كل زون بلوتو لي زو ال ام تاعها الكل يكونوا فات كولور. دونك باش نبداو باكزومبل. مثلا باش ناخذ اكزومبل مثلا ولا مثلا هوني اريانا. فوالا جو في بروندر اريانا. داكور. دونك qu'est-ce que je vais faire. باش نجي لكارتوني ونكتب تو سامبلومون اريانا اللي باش يعطيني جلوبالمون معناتها البوينتور في السونتر نتاع اللوكاليتي هذيك. دونك احنا ماناش باش نحطوه ديريكتومون معناتها على اللوكال فغي لوكال معناتها نتاع لو ال ام. سوف سي عندكم ça sera une bonne idée de le mettre directement في le vrai local نتاع لو ال ام. ça sera beaucoup mieux. دونك كي نكتب انا اريانا جو كليك سور لو بروميير ريزولتا. جينيرالمون يقول لك غوفرنورا دو اريانا ولا لوكاليتي اريانا. اختاروا ديما اللوكاليتي خاطر الولايه حاجه والمعتمديه حاجه اخرى. هذا نمشيو المعتمديه خاطر بما انه لي زو ال ام كلهم يمثلوا معتمديات بصفه عامه. دونك نجيو هوني البوينتور. فوالا لو بوينتور. جو في كليكي هوني على ان ليان باش تلقاو هوني اسمه اجوتي على كارت. اجوتي على كارت اون كور اللي انت بزيدها في الكارت هذه اللي احنا فيها توا. Et voilà. Donc déjà تزيد على اليسار هوني فوالا في الزون فوالا كوم سا. هوني دونك اون فا نعرفش نتبعوا معناتها اون سيغتين معناتها نوميناسيون. كي نزيدوه ديجا باش يتزاد هوني في الكالك هذايا نتاع الزون ا. باش تلقاو هوني ان بوطون اسمه موديفي. فوالا هوني tu vas le nommer. نكتبوا هوني مثلا OLM Ariana. Voilà, on va peut-être suivre cette nomination كلهم OLM Ariana, OLM voilà بنزرت صفاقس قروان et ainsi de suite. هوني il y a un champ description. Donc هوني في الشامp description كنا من الاول حكينا باش نحطوا نوامر لي نيميرو دو تليفون ولي زيميل. En fait هوني البلوكاج صار انه احنا on n'a pas tous les numéros de téléphone. En plus ce sont فقنا اللي هما ce sont des données personnelles نتاع le président. On ne sait pas, on va les mettre au LLA. Donc, je pense que on essaye de voir une solution. On va mettre ici les adresses email générales نتاع l'OLM اللي هو من عام لعام ما يتبدلش كيما مثلا OLM. voilà donc
olm@gmail.com ولا غيره. اكثريه لي زيميل اللي هما تحت درايف بور كو سا فاسيليت لي كونتاكت. احنا تو مازال ما عندناش هما لي زيميل الكل. دونك فما اون اوتر ايدي زاد نحطوا هوني بوتيتر لي زادريس نتاع لي باج فيسبوك، سا سera plus intéressant نحطوا لي زادريس دي باج فيسبوك نتاع لو ال ام هذيك. دونك c'est un effort qu'on peut le faire, mais de toute façon comme premier pas on doit mettre déjà marqué l'OLM هوني, et on va essayer de mettre هوني les informations publiques تبع l'OLM هذيك. D'accord, donc هوني مثلا كي نكتب هوني OLM Arena, donc c'est déjà donc j'enregistre. هذا دونك فوالا تبدل من هوني OLM Arena. بالنسبه للكولور دونك هوني بون بارازار هوني زون ا بالازرق اخترتها. on peut changer la couleur à partir de cette icône là style. فوالا لا كولور تنجموا تتبعوا على اليسار هوني, فوالا تختاروا الاخضر يتبدل اخضر, donc c'est facile. Donc on va suivre cette charte de couleurs, voilà les icônes هذوما, comme ça va être plus beau, très facile à manipuler. donc باش نرجعها بها زرقاء, ما نعرفش زرقاء هذا جو بونس ما جوبلي هذا ولا زرق. اوكي سي بيان. بون بور دي كا ممكن نجموا نطوروها الكارت هذه نحطوا فيها دوتر بوينتور بوتيتر مش لي زوليم هكا هاو. je ne sais pas comment on peut en profiter, on peut faire quelque chose. نحطوا حتى les partenaires نتاعنا peut-être, je ne sais pas, les sponsors نتاعنا. فما هوني d'autres icônes vous pouvez voir, donc حتى إذا كان dans d'autres sujets vous pouvez l'utiliser. donc voilà, donc les icônes prédéfinies نتاع جوجل. وفما حتى هوني on peut ajouter des icônes personnalisées, donc ce sont des options. on peut créer une icône avec Photoshop Illustrator et l'insérer depuis notre ordinateur. donc on va utiliser les icônes standards. donc voilà, donc c'est bon. donc la photo la photo donc عندكم هوني في الفيشير هذا. donc مع فيدي donc on a collecté deux photos pour chaque OLM, photo groupe, photo plutôt du bureau exécutif, photo de tous les membres de l'OLM. peut-être qu'on a choisi de mettre la photo de tous les membres, ça sera plus attractif peut-être. donc qu'est-ce que vous allez faire? j'ai tourné l'Ariana, voilà, j'ai cliqué sur le lien de la photo Ariana, photo de groupe Ariana. voilà, تلقاو هوني un bouton, voilà هوني, voilà télécharger, cliquez télécharger, voilà. وتسجلوها. انا عملت donc un dossier, تسجلوها هوني. je vais mettre مثلا Ariana, voilà enregistré, c'est bon. ونرجع donc هوني في الكارت. je vais faire uploader من هوني l'icône هذيك. donc نعاود نوريها لكم URL depuis votre appareil, voilà. voilà Ariana, ouvrir, importation en cours, enregistrer, c'est bon, Shadow Blast enregistré. voilà donc voilà donc هذا هو. donc هذايا donc peut-être données issues de Google Maps هذايا proposées automatiquement من عند Google Maps. je pense qu'on va le supprimer, ما نستحقوش. donc c'est un lien يهز الgouvernorat derrière, c'est pas notre objectif. et voilà donc هوني bon هوني ديما champ description, ça sera plus intéressant. احنا peut-être كيما قلت هوني مثلا on peut mettre les liens تاع page Facebook, on peut écrire quelque chose, on peut هوني نحطوا le texte qu'on veut معناتها نجموا نعملوا حاجه حلوه هوني. mais على الأقل توا on commence avec le nom de l'OLM والتصوير نتاعهم pour faire quelque chose de visible. et voilà donc voilà. هوني باش نقول لكم حاجه, ça prend parfois un peu de temps pour être visible على الكارت sur le site. question تاع un quart d'heure peut-être 20 minutes, مش ديما المحل. on va voir tout de suite si إذا كان شد بلاصتها ولا. voilà c'est bon. parfois c'est pas en temps réel, mais voilà مرة هذه هاي مفات معايا. donc lorsque je vais zoomer توا انا, voilà je vais trouver هوني OLM Ariana باش نكليك عليها. hop لا ما خدتش التصوير, donc on va vérifier encore une fois. علاش ما خدتش التصوير؟ bon peut-être ça prend un peu de temps la photo, mais généralement انا توا هاو دخلت ça fait un quart d'heure نتاع منوبة. voilà نتاع OLM منوبة ça marche.
j'ai mis un lien pour tester, donc juste pour voir description. Peut-être كيما قلت لكم ça prend un peu de temps. Peut-être il est en train d'avoir une photo automatique من عند Google, donc c'est pas à prendre en considération. Je vais essayer de faire la même chose pour l'OLM Tunis. Je vais essayer de changer la photo قدامكم pour voir comment ça donne. Donc Tunis مثلا وين voilà Tunis. Je vais prendre la photo من هوني. Voilà. Donc انا عندي proposition بالنسبة للفوتو. Je pense je pense qu'ils aient préféré اللي تاخذوا الزون اللي انتم باش تخدموا عليها وتهبطوا لي فوتو واحده بالواحده اون فوا بور تو تسميوها. مثلا انا نسمي هوني تونس ونتعدى ديريكتومون نسجل اللي بعدها واللي بعدها باش هكاك من بعداش كي نخدم على الكارت ديريكتومون جو في دونك لابلود بالدوسي ما نقعدش ماشي جاي على الكارت وعلى الابلود. دونك سا سخا بلو فاسيل ترافايي نقولوا احنا على شين نخدموا معناتها كل شيء نهبطوا تصاور الكل نسميهم باسم اللو ال ام ونخدموا على الكارت نلقاهم حاضرين سا سخا بلو فاسيل باش نحاول نعمل مودي فوالا تونس مثلا هون تونس باش نجي تونس فوالا بلوتو هذه الكارت مود ايديسيون فوالا نمشي هوني تونس ويني تونس دونك جو في ديزومي فوالا نعمل modifier ajouter une photo sélectionner باش نلقى هوني تونس فوالا importation. C'est bon. Donc ريتو هوني كي نزيد كي قلت لي نعمل اجوتي فوتو ينجم يحط لي زوز تصاور. بون سي بوتيتر نعمل جو في افاسي التصويره القديمه باش تقعد تصويره واحده. جو بونس فوالا جو في افاسي هذه سي بون تنحات. بوتيتر هوني وقتها باش ندخلوا لا دوزيام فوتو اللي هي فوتو دو بيرو. سي ان شوا ندخلوا زوج تصاور ولا تصويره واحده دونك اون بو فير انا جو بونس ندخلوهم الزوز هكا. دونك وقتها il faut faire juste attention. دونك هذا البيرو باش نعمل هكا نسجل بيرو نعمل مثلا حاجه اسمها بي تونس جوست بور لي بيرو كل نحطهم يبداو بالبي ما با تومبي اون ايرور ونجي هوني فوالا تونس فوالا جو في اجوتي une autre photo sélectionner voilà بي تونس voilà enregistré. En principe c'est bon. Ben, كما قلت لكم راهو مش en temps réel. Je vais encore quand même voir si ça donne ولا. En attendant باش نحكي على حكايه اخرى. Donc c'est je pense que c'est facile à faire. En cas où غلطتوا ولا en cas où معناتها غلطتوا في الزون كل راهو c'est facilement معناتها c'est facile معناتها de le déplacer. Déjà مثلا انا هوني دونك بالنسبه للايتاء جو بونس ماذا بينا نعملوا هكا. يعني اذا كان خدمت تونس اعمل خدمت انا منوبه جو بونس منوبه فوالا منوبه نعمل باش نفرقوا انا هما اللي خدمناهم وانا هما اللي ما خدمناهمش. دونك بور فير ان بو معناتها لو سويفي يكون منظم خير. مثلا هاو باش نصلح نتاع قروان تو سويت فوالا قروان. دونك قروان زون دي فوالا قروان زون دي. دونك bon je vais rien ajouter là معنا. donc la photo peut-être oui. donc قروان زون دي je vais prendre la photo هذه. Donc en principe le zoom il est automatique donc ما فيهش مشكلة. voilà je vais voir إذا كانت تبدلت. oui c'est bon تبدلت هكا تاع أريانا اللي من قبيل. donc ça prend un peu de temps juste quelques minutes. تاع تونس pas encore donc تبدل شوية أخرى. باهي نشوفوا donc زون دي بالأحمر. donc voilà هذه هي قروان. je vais faire comme ça donc télécharger. peut-être باش نسميها بي قروان pour dire que c'est le bureau نتاع ويليام قروان. بي كيرون voilà enregistré voilà. donc قروان je vais la marquer très vite. donc voilà قلنا donc ça sera la couleur rouge. قروان voilà la couleur rouge. je vais faire style باش نختار la couleur
rouge. Ouais, là, je pense couleur ADR, اختارنا من rouge, donc voilà. Ça, c'est plus joli à voir. Couleur ADR, donc بالنسبة للزوندي, on va le mettre sur le site la même couleur, on va l'ajouter. وجي هنا ajouter photo, sélectionner, ونحطه voilà, bureau قروان. C'est bon, enregistré. Je vais ajouter la deuxième photo بعد شوية بتاع tous les membres. C'est bon. وتوا je peux la déplacer ولا مقروين نهزها. Voilà. Zone. Hop. وين هاي. Donc zone D. Voilà. نفس الشيء, je la déplace. C'est bon, je la déplace. C'est bon. Donc توا هي في بلاصتها. Donc voilà, je pense que نعمل F5, j'essaie de voir si ça prend. Voilà. Ben, مازالت ما تبدلتش, mais je pense que ça va prendre fort. Ben, donc voilà, donc ben هوني نوريكم كارت comment il est utilisé, زاد كيف فما البوطون هذايا. وقت اللي quelqu'un un visiteur باش يدخل باش يلقى هوني les voilà les zones ينجم معناتها il navigue, il voit donc les vrais OLM. وهذايا je pense à tout moment on peut l'éditer ونحسنوا فيه, surtout avec les pages ou les emails généraux نتاع الوالد. Donc هذا هو. J'espère que c'était clair. Allez comme ça.